السلام عليكم. من خلاط مام الحافظ تدو ليست افلان سيفيار اترفلان وقبلاو كوماسير طلع دقيو الحياة داقيهم يهضر في لا سيكوريتي سي اون فاس زرا من الحيضني ذا شوز لا سيكوريتي نون وين قاعد يجيبني ويسون نير تسيتين سقارن ولا شيء الوغ نكي وسيرد كتدي ليستثلان نكي واش يدوسي غاقبو اذن لي في يجي كوين عقبو ذاين السمنية وكذا شوية وسيرد كاثلان مثلا ذري ماشي اثلان الكتاب عييق اثلان الكتاب نكي سنمتناك الملان نكي اسميك زنزي كرسيين فكي تهدر ذاكا يزنزتني دي دماوي ماشي بحنا كي بلوكا قبول نتاك بلوكا نقبو نتا وموارد تسوغر ذان باسكو كينارك دني دوز ذنكي ذا بطاير افلا يفلون قبو باسكو قرحيه وليو باسكو مولاني وطريقه شهداء مثل الصغراء pas donné. كاين شو هاك تخين كارونتي بنخلطها قد يشي ورا ذي بروكي راقبو يشد ذي لي بيري راقبو يا دي لا نقلع لا غلط كمان كده بوات هركيكيا يا سكرت الحاجة كان يواجه سور لو ليم ناسيونال كي كل ما تفرج على الجزائر بغيت تصدق في التركيكي خسروا للليب ناسيونال قررتي وحمل على الجزائر للليب ناسيونال لورسكو السنغا كان تركيكي غزغبوا سي كيك شوز دو ساكري nous on aime le l'hymne national c'est pas n'importe qui a donné le l'hymne national وتسلف الناس كيس نموت في الناس يا ناس تعطوا منك jusqu'à la mort. Deux. لا لا دي فتحة قليلة والله غلبة. خاطر العشرة. Deux. Dans votre programme, vous n'avez pas parlé sur le handicapé. Vous n'avez pas maintenant soulevé un handicapé. Handicapé, il a besoin de quelque chose. Il n'a pas besoin de souffrir. Il n'a pas besoin de mourir. Il a besoin de vivre. Il a besoin de voir Alsace. ترى اسكت لي ان شاء الله وان شاء الله امكانك تخدمي ويكي كاسكو وزاري فعل باش تخدم et quand il y aura de l'alliance est-ce que vous restez dans le boycott c'est pas le boycott hein le blocage n'arrête tout vous choisissez c'est ça. Et la quatrième question, il y a une semaine, les apparences sont souvent trompeuses. Malgré la quatrième, je meurs de la jeunesse. La jeunesse qui est tout neuf. C'est un de mes la jeunesse qui est cultivée. Elle sait lire. Elle sait écrire, elle apprend, mais le pouvoir ne laisse pas de défendre. Le pouvoir, si je te le dis, la jeunesse qui est كرسكا. هذه الخيلة. غير la jeunesse qui حضرت وثنا قرن. Mais toujours il faut penser à la jeunesse. Il faut ramener la jeunesse derrière vous. Parce que la jeunesse, c'est le guide. vous نسيت المستقبل. ما غلطة استغفر الله مقمق الحمد لله إذا كيتشاف وليس دونك كيتشاف وليس لي زانديكابي والي دانتك البروغرام شاكي تفهم كان كي عقليه لي زانديكابي كما راه زانديكابي تروح فهمت ديك زون ناس كي تهضر يدات لا جوناس هذا وين كيتامور ماشي نكا كتاب جناني وربوتها كلشي هذا نعاقبو
بوندون 5 ان شاء الله موثا ما موثا لاني يركز لكم دير كاز نوك ذاك ساير كاز الله يبارك كي توجور هضره في لا جوناس توجور مع لا جوناس يغميتي ولا جوناس ثم تيك مولا ذاك كنا هذا خليني غاوند فيك افريد ذاكيا ني غاوند داخل ديدوان وتسحيثارها نكي جمالي باي قد يغران شعلا زوني واشو لا زون انت سنت بارتو خدمان كل يستغيمام تروحوا من دنيا الله غالب نكي لا زونا كيا لا زونا كي ثلاث وقفوا ثلاث لا جولاس قبل خدمان جولي كريني بوتيرو ما تيجو خاون زوخا كان ساعة بيرو يقضي غران ويغري ورا اش 24 هذه اللي داخل لابيسي ارواح ذا شي كيف ارواح نكي شاك سنه تعدي عقلي ولا تعدي سادي حوايج غير اسم الله ميريتين حوايج 50 كوميتي ذاك يا شهر روحنا زرنا موال شي خدمنا كنا رايسين اقفوا نخدم غير وحدي وزنير غير نخدم وحدي وين يودينا نسكدب اسيس سون ماشي نخدم ثقفو افوس ذكفوس والله ان شاء الله هاد نفاق الازمه